بۈگۈن سېغىنغىنىم مول داستىخانلا ئەمەس، بەلكى شۇ داستىخاننى چۆرىدەپ ئولتۇرغان قان قېرىنداشلىرىم. بۈگۈن سېغىنغىنىم ھېيتلىق پۇللار ئەمەس، شۇ پۇلغا مۇھەببىتىنى يۇغۇرۇپ ئىزھار قىلغان مېھىرلىك قوللار. بۈگۈن سېغىنغىنىم يېڭى كىيىم ئەمەس، بەلكى شۇ چاغدىكى خۇشاللىق. شۇ خۇشاللىقتا جەم بولىدىغان دوستلىرىم، تۇغقانلىرىم. بۈگۈن سېغىنغىنىم يۇرت، مەھەللە ئەمەس، بەلكى شۇ مەھەللىدىكى تونۇش چىرايلارنىڭ، قولۇم-قوشنىلارنىڭ قىزغىن تەبرىكلىرى، چاقچاقلىرى. بۈگۈن سېغىنغىنىم ئانام سالغان ساڭزا ياكى دادام پارچىلىغان گۆش ئەمەس، بەلكى شۇ كۆيۈمچان قوللار. بالىلىرىنى كۆرسىلا كۆزلىرىدىن ياشلىرى تاراملاپ تۆكۈلىدىغان جان ئانام، جان دادامنىڭ كۈندىن-كۈنگە نۇرسىزلىشىۋاتقان جۈپ-جۈپ كۆزلىرى. دىدارسىز ئانا دېدىم، دىلدا لىق ھەسرەت. پىچىرلىدىم دادا دەپ ئۆزۈمنى بەزلەپ. ساقلىقتىن، ئامانلىقتىن باشقىسى مەيلى، خۇشال كۈندە ئۆتمەيلى كۆزلەرنى نەمدەپ. بىز بۇ كۈنلەردە ئەڭ بىخەتەر، ئەڭ ئىللىق، ئەڭ مۇھەببەتلىك ماكاننىڭ يەنىلا ئائىلىمىز ئىكەنلىكىنى تەكرار ھېس قىلدۇق. بۇ كۈنلەردە خۇشاللىق ۋە قايغۇمىزنىڭ يەنىلا ئورتاق ئىكەنلىكىنى بىلىپ يەتتۇق. بۇ كۈنلەردە بىز چوڭلارنىڭ «تېش ئامان بولساق، ھەر كۈنى ھېيت بولىدۇ، جېنىم بالام» دېگەن گېپىنى چۈشەنگەندەك بولدۇق. بۇ كۈنلەردە بىز ھەرقانداق ئىشقا سەۋر، چىدام، تاقەت قىلىشنىڭ مۇھىملىقىنى، شۇنداقلا ماسلىشىشنىڭ قىيىنچىلىقتىن قۇتۇلۇپ چىقىش يولى ئىكەنلىكىنى چوڭقۇر ھېس قىلماقتىمىز. بۈگۈن بىز جەم بولالمىدۇق. ئەمما بىز يەنىلا بىخەتەر. بۈگۈن بىز جەم بولالمىدۇق. ئەمما بىز سېغىنىش ۋە ئۈمىد قوينىدا. بۈگۈن بىز چوڭ ئىشلارنى قىلىپ، ئاتا-ئانىمىزغا، خەلققە تۆھپە قوشالماسلىقىمىز مۇمكىن. ئەمما بىز بىزنىڭ غېمىمىزنى يەۋاتقان، بارلىق جاپالىرىمىزنى زىممىسىگە ئالغان كىشىلىرىمىزگە ھۆرمەت-ئېھتىرامىمىزنى بىلدۈرەلەيمىز. ئەمەلىي ماسلىشىپ، مەسئۇلىيەتچان پەرزەنت، ئاڭلىق پۇقرا بولۇش نوپۇزىمىزنى ھەممىگە نامايان قىلالايمىز.